سرکو اجا حاتي سانجا نبي لاركان اجا تاك ما شاء الله تانجا لا سي بدي شوره تنيني اسنور دا نيوز جا ريبورتر سمجو كاميرا مين نا رندو ريبورتر ها ننرو كاميرا مين ها كاميرا مين بي تمام بدو منوا ا ريبورتر بي تمام بدو اشو تا جهي كنديشن مي هن شخص ماضي مي ريپورٽنگ ڪيو آهن پنهنجي جان تي کيڙي ڪري هن گوليون بندوقن جا چرا هن جي جسم ۾ ويل آهن صرف ريپورٽنگ جي ڪري ته اهو ماڻهو مان منهنجي نظر ۾ وڏو رپورٽر آهي سو الله سي خوش ڪندو ته وڏي ٽائم کان پوءِ اڄ حادي ساڳي سان اسان جي ملاقات ٿي آهي ۽ هي اسان جو پراڻو ڪوليگ رهيو آهي اسان جو محبوب رهيو آهي دوست رهيو آهي اسان گڏ ڪم ڪندڙ هڪڙي اداري مان نڪتل آهيون ۽ ماشاء الله اڄ يار مليو آهي چمي نه ٿيندي هڪڙي وڏي ڳالهه اهي آهي ته جڏهن اسٽارٽنگ هئي ته استاد ايوب استاد اسان جو ايوب گاد سا واه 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 هاڻي تڏهن هڪڙي ڪيمرا هوندي ميوزڪ ڪندو سائن ڊراما رڪارڊ ڪندو گانا رڪارڊ ڪندو سو هي دور هيا الله تان کي خوش ڪندو رب سائين تان کي آباد ڪندو ته گجرات تان وٽ ڌرتي تي آيا ٿي الله سي خوش ٿيو ٿينڪيو سر ٿينڪيو